يقول هو يقولها عبد الله، يقول تنفرجوا في النجوم البادية في السماء وتوقعوا ربما يهدى الأمر ربما والمعركة جات ما بين العمى والعمى يلا دخيلك من الدنيا وسكتها. قلت ترى الجموع الغافلة في الحكي تستمع وتشوف يا وش حصل يا اخوك في المجتمع. ترى الطمع يا الذياب يذبح الطمع يلا دخيلك من الدنيا ونكبتها. على المروان. سلام. هذا اللي حضرني. سلام.